Ne baş temaşan en hejeyru biz haşte mea gulaneye hem pe programma dengu bas pejiberüene. Bel temaşan en hejen bejen ku ahaftına meyru taybete bal ku hama bir roji. Sala 1918 set 3 sal 5 Ermenistan hatı naskırın cumhuriyet. Tüvi karida hılbet emek ihtiyacı gelek bu, emek cangir ağa usıf ve kumle teyzidi kuhun akharayten bunu akha Ermenistan'ı beparnema. U hatani roje iroji her sal 28 mea gulane, em gereki bir binin ev emeka ku mle teyzidi da bunu avakırna cumhuriyet Ermenistan'ı. Elbet embejin ku abuyar despebuji sal 1904 hatani sal 1918 kengi Osmaniye İmperiyayı da Millet u olin kem jmar da hatne kuştun yani bert persen fermanı sekni bun pare ki izdiya u Ermeniya u milletin mayin ce İberia Osmaniye revin berbi İmperatorya Rusya'ya u civar bun Ermenistan'a rohlatan aka. Gelek jara me bas elen izdiya ki ce kudvi fermanı da revin ece İmperia Osmaniye de berbi İmperia Rusya'ya u sajji basa van merkhasa ki ce ku Dınava şehru ceng da derbaz bu ne millet derbaz Ermenistan'ı kırdı. U iro jare ki jame bisekne servi persi. Hem bejim ku la Ermenistan'ı roje naha taybeti bu yartene derbaz kırın. Bu yar la sardara peyata ravane u saji berziyare te nezdiya te ne derbaz kırın. Ki dere ve ki nişange u heykele nezdiya hene. U taybeti saji heykele cangir ağa usıf ve kandranik paşa heye. Keji şadda vi bu yara bu ne? Hemen haka despeki de report ek tema şepkınca Ermenistan'ı kacivaka ezidiyle Ermenistan'ı evi roji ça derbastke pıştraje eme bassa diroke bıkan. Bist haşte gulane rojeke kıfşkriye roja şerri sardarabateye. İru ne ku teni Ermeniya kriye şer, vü şerri de ber Türk'a, ber Sırmaniye, milleti meji, rame rayon kol baba be. Evana hazır can, pe, piştovani cangiraga, pe serveriya cangiraga, 1500 esker sardarabatik ber Sırmaniye, ber Türk'a kriye şer. Ne ku teni sardarabatik, başa barani, kare kilise, cangiraga, gele gele şukul kriye servi xoliye. Ber sermoniye kriye şer, ber terka kriye şer. Rama rayon be. Ne ku rama rayon makulo be, rama rayon merkhosa be. Isaca rama rayi keki usu begi be. Keki usu begi ji sebam mletiye gele gele derece baş kriye. Parlamenti da dhebeti gu molek yeki 5 nefer budun visi 10 nefer. Rama rayon be iru emeki on au jafe ona kri au daraji ona kri iru teşekrandne ne ku tane milleti me milleti Ermenistan'ı ji teşekrine tamam ji teşekrine karna mera te gotane Jangir aga ola te Rome derba sebe topra khebu haqqa daraja kir akhri bolsheviki hot Jangir aga Oxford kirin Saratov Rusiyaya 7 سال ورا ما 7 سال شوند چوره ما خدی چوره ما خدی 7 سال ما ورا رمه ره میرزا په چولو به بر مکان ویجناتی به او زیارت ازدید یو ملکی تو سوال ملکی تو شکریه گوتم دا گو وزیر امی هرن اخو جانگیر آقا بینورن ورا بر زیارت ام تبای چونه ما ورا گلا جفا دید ما اخو جانگیر آقا آنی هات برا تسمیلی عرضه از خوازم بیجم هکی کرناوی معقولی، کرناوی میرخواسی دیان نیچو. آخری اش دنیا کنا آلی عثمان دا بنگی خواهد دکتا وی توپراغه. وی توپراغه جی که زانی وی اکسور کن هر روسیه وی برا بمره آخری وی ساده. آخری نخطا وی حلال بو آخاوی حتا بر زیارته. آنین بر زیارته. رمه ریان به. اصلا رمه ریان میرزه چلو به. کرنه وانا نای بیر کرنه حتی سه توپا دنیا ازدی هبه گره که وره گوتنه روژه ایروین سوا ملت ازدی اش سوویتا بره
هرگی فرناخیا پیشن کباربونا پیشن سوام کبنایا دینمه کباربونا دو دا سوام میلی ازدی ازدی سویت بره ناو جانگیر آقایه کرنه جانگیر آقانه اوه ایلی ست سال پیش دا ست سه سال پیش دا جانگیر آقا وکی سوا دولت ارمنستانه شر هبون تنبونه بیه جانگیر آقا کار بیه ملت ازدی بینه سر هف سیاره ما ازدیا سر سردارابات پیشیا ترکا گرتنه او شر آلت کرنه پاش ولگریای جانگیر آقا آلی دشتیوا اره ام نو دشت دویژن جوی داره سر جماعت همه ازدی ارمنستان و سوویت یا بره زورن زانن چی های میسخانه که داره آلی اختیوا اوی اسکر خواه رادو سر اختیوا ناف فلا داته گوتنه چاکونیت لرنشختا اره چی های چاکونیت گنده کی ازدی ساری بلاخ و اکی منده سورا بندوریا و شیخانی تیدا مانه تی شف دمینه وی گندی پاشه سر و سر چیه و خاری سر میره که آق برانه دو اش میره که جی زانم و اکی دیسا شیخانی همه اسکر لی زیده دو پاشه سر آق برانه دا دگره پشته و لیدخه پشت عجم دشکنه آلی درو و درتن پیش بری هف بری عجم ددن بری ترکا ددن اش آق برانه دردخن ایرو روژه که عزیزم تو بونه بر هیکل زور جانگیر آقا رو که بیرانین روژه شهر سردار آباد تی به 1918 دا چا دست بکر روله که گرینگ مزن لیست جانگیر آقا تورمنی اوی شهری دا شهر دو براتی بو ملت ازدی و ارمنیا و شهر که گران در باز کرن دشتا سردار آباد و برن حکومی سر دشمن کردن، حکوم دشمنی من خواه خواهیزانم و اکی لعثمانی بو، ترک بون برن اساجی پیش دهات دولت ارمنستان اول لبل امیرو تو بونه دیسا دو اکنیم بر حیکل زور جانگیر آقا جانگیر آقای خطیب آقا گرنیوی گله گله مزن بون اساجی پیرا آزایا ملتی ما پیوان هاتا کش کرنیم ست سال پیش دا کنگی جمهوریت ارمنستان آواد بو سروی حیمی آواد بو کنگی چند شهر دا ارمن همبری امپیری عثمانی شهر دا آلتنداری درکت آلتنداری بر وان شهر دا ازدی جی بشدار بون و بشداری ازدی آنی گیاندیا وی اکی و اکی راستی وان شهر دا ارمن بکارون اسکری ارمن و ازدیا بکارون اسکری امپیریا عثمانی یا ترکا بشکینه پشتی وی اکی جی سروی توپراخه حکومت جمهوریت ارمنستان آوابو و آوی آوابونه دا جی دیسا امه که ازدیا گلک نه تنی شهر دا کنگی وان شهر دا 1400 حتی 2000 ازدی حاضر بون و شهر دکرن بسرکاریا جانگیر آقا نسا جی کنگی جمهوریت ارمنستان آوا بو پارلمنت ارمنستان دا ازدی کشی دیپوتات بو اوسف بگ مزنه ایلا حسنیا امکه اوسف بگشی گلکی مزن بو هبو وی آوا کرن ارمنستان دا بل تماشانن هجم بجن که روژ نک تنیزین ما ارمنستان یا سوویت یا بری بیشتینن ساجی ازدین که تمامی دنیای بی پارنامینن ام بجن امن حقا بریا سکایپ یا خافتن چپکن تاوی دیروک ناسه که ازیدی برس داود خطاری که وکی لیکولین که جای سروی بویاری و تایبتی سر ازدین اکو امپیریا عثمانیه تا جیاند کن یا سر حد جیاند کرن چه فرمان و تنگاسی دیدنه نه که برس داود خطاری سر خطه
Կեքի դաուտեմ խերատնայդ կնսեր տելևիզիոնը լալըշ չաո դեսպեքի դա մեկոտ եմ իրո բաս հա բույար են սալ ազարն այսը չարա ատանի սալ ազարն այսը թհիշտապկն թայբետի և կոնկուժի ու վերմանք ու իմպերիա ուսմանիայի դա հատցեր է էրմենիայի իստի ու մլետ ու ոլ են կեմ ժմար ենբեջ եմ կո կենք եմ պաս ուան բույարատ կն հրբետ կերեքի սաժի պաս պկն կո եզիտի բերխուդանեքի մեզն լ իմպերիա ուսմանիայի դա չէ կրբուն բերխադը դան շերտ կրեմ Գելո հունվեք դիրոք նասեք եզիտի և այլ էքոլին գրիա սերվի պրսի բույար են քոլ իմպերիա ուսմանիայի դավի դեմի կալումինը, գելո չէ շադեղ իզբատի բալվե հայիը, չէ բույար հինգեր կալումինը, հունը թեվի մէ չէ պարվե բուբն, կերեմ կն։ Սպաս վեդելիվի, պասի եկերբին ու բերի խովուդեինը եշու ազարետ մելատի, Eşu azar tuan gelek ne hasarus nahsadu çardı hata işte bu yüzden bel kubergi hingici berda av salet amde bejin kut şere cenge cihani ekede av berdavami bu ku ravino derbedeyin utangavi kum kujia izya bu yüzden eğer benuk çeke beri kud çeke am vegerin pejra kadibinin ka av babu kalıtuan jipçi derdi لوی منطقه گند آبا کینا و چاوا جان بردوام که یلوی درک کده یعنی اگر بین بری اینگی مثلا جانگیر آقا خاطیب آقا بابیوی هم با پیریوی انجی اگر بینو بری خوب دینه مثلا یوسف بگی که بابیوی حسن آقا انجی با پیریوی تمر آقا چی جان دوده که داد تفای اوان انجی تسیب که علی آقا و آفده با پیریوان آفدل آقا افنه هنه تفای اوان که دمی لوی دم الولاتی هکاری و بری خدای قرصی و وانی و پیشتی اینگی القرصی و وانی و درد بدری و نقوشی و تنگاوی دی سانه که بینو بری خوب دی نصیب کاجی که برا بترجی و سر دورا ارمی وان داره جیاند کرنا فتت عجماده اوان جی نقوشی و تنگاوی دیتن یعنی جیان ازدیاب راستی بوتا بیجم چندین سال یعنی چرخین بوری دا یعنی شازار و شاصد و پیدا و کجکت بیشن راستید بیده که ده من لیکولینیت گل که بر فره سر بابتی کارکی مزن وی حتیه کرند بیده که ده لی جیان اما پراسی جیان که تعلی یعنی ام دمی ده نویسین یعنی دیرو که زیاده جی مخابنیه هست چو تو چاوه بنویسی فرمان ده بسریت داد اینو تو ده بحث فرمانه که اون خوشیه و تنگاویه چونکو مد جیان خود پراسی حتانو که ما چو او خوشی ما نبورن دینه یعنی هر چندی ببینیش فلان دمی بو فلان دمی فلان هیرشاتی سرمه و فلان نخوشیت در بدریه و نخوشیه و کشتنه و طالان کرنه و جنبرنه و حتی شرف و ناموسه و همو اذهنت وان دماده اگر بینو بری خوب دینه شرین بری هنگیجی یعنی دمی بیجین بری خوب دینه شر زریف خاتونت وی شریدات ازدی حتنا تنگاف کرن پر رنگه که نی یا عقل قبول بکات شر دیدا دمه شر عبدال آغا لگل عجما لوی در که دا چندین خو کم تکرژیگ بوان بو شاید عجما وان لی هر وان دو گوتن بیتویا هون اولا خو جدا پیلن حتا که بین ام بینه سر سیبکا سیبکا وسط تنگاف کرن یعنی نوکه اگر بی بری خوب دیمن نوکه من احصا که بده بجین امرک مچه کریه سر همو تفا عشیدت ازیان همو در جغرافیه تا ازیان یا بری یا نوکه جی نوکه از بردوامی ادامه یعنی نوکه که بی بری خوب ده 128 گنده سیب که هنات ایرو که ده لی مخابنی 21 گنده بتنه مانه ازی یعنی 21 گنده بتنه مانه ازی او یه اندن 107 گند مسلمان بوینه راسته وک خون و آو ده بجن ام هر خونه کین و ام هر سیب کینه و ام تجاره و خونه کین لی ایرو که وان دین خوش دست دای فقیره او جبر چیشتی گلک بر رفانیش خوک کریه گلک شر کرینه گلک تانگاوی دیدینه در بدری دیدینه اش گنده کی بو گنده کی چونش دوره کی بو دوره کی چوینه چندین پزارها شهید داینه لی دیمایی که نچار بوینه که او ایدی اولا خوش دست بدن چون که اویت مایی بر ماکت وان بوینه و ایدی تنگا بوینه و شیر سرسره وان بویا و در فد بوان نه چه نبویا که او وک برایت خوین دی سیب که در بازی جه قرصه یعنی بایزی در بازی
آخه ارمنیا یانجی تبریز یانجی کی ببن یعنی اگر بینو بری خوب دین پراستی جان ک تعال ایروکا ازی تراد بورن جکبن دو خطا ایروکا جی امد بینین به همان شوا اگر بینو بری خوب دین همان شوا کوچاو ازی ایروکا تنگاونو در بدر بنو حتا نو کا حط طالا خلک می شنگار بن چادر ادا جیتو شنگار حطا ایروکا شک یا آرامی و نخوشی و تدای يعني تو بيو بري خدان جي خلك ما ترفت دولته و اف اخا بيروز جدات روج بو روج جغرافيتا ازياتيه و طنگ دت اگر تو بيو بري خوبده جغرافيتا ازيا يا بري 300 400 سالي و جغرافيه كبر فرها مازنا مازنا ايلت بر فرهن ل بخابني و ايروكا امد بين روج بو روج اف جغرافيتا ما هدي طنگ بتو و نخوش بتو هدي خلك ما و دس گوندا و دوباره هدیه دی بردت چون که جبر کوشیر در دم و هر دم سرسره وانه چو خوشی اتوان دوباره در نبیتا لی یا خوشی اواد بیجد از برافم از مهاجره بکم از چما جیه که دی بله که گویم دیسا بزورن سر مجاله خواهی گرینگ ام بیجن که کنگ یم باس فرمان سال 1915 کن یم بویارن جه سال 1914 حتان 18 کن ام بیجن که گرکی بینن برچه وکی کله کی زیدی ژ سرحد گوند نیزدیا بر خدام بر برمنستان روحلات او ساجی کله کرمنی ژ ارد ترکیه ناکا یان امپیری عثمانیه بر خدام بر به شنگال شیخان او چیستار بو کلو چابو کی زیدی و ارمنی صاحب رابونه دوست او چابو کی زیدی روینا بر برمنستان روحلات او گلک مالبات نیزدیا ژ کیست نه شنگال او شیخان سپاس بو خلکی ارمنیات وی دمیدا کوپا هاری کربون الگل از دیان توی دمیدن یعنی نبس الگل جانگیر آغا و یانجی یوسف بلکو الگل بابو با پیتوان جت هاری کربون لیل بیده که در هم جبیر نکنجی یعنی دم فرمان یعنی امانتی الحرب عالمیه ای که در نبتنی ارمانی تحت نکشتن بلکو ترکا و هم بجی مسلمان چونکه گشتی از دیجه الگل در قلاندن يعني دمي أساتيما بري سسر أساتيما روجاكم كوجيا أرمانيا ليريفاني من قوتوان هفدس صدي كوكم كوجية أرمانيا هفدس صدي إزدينا لجيه داخية وانجي أفشاندا ننوي سيال جاب قوتي عندك ملتي دينا من قوتوانجي ملتي دي كينا إزدينا چو ملتي دينين هاري كاري القلوة كيري ودربداري كيري ونخوشي وطنقاضي ومرين ونخوشي دي تلقلوة يتفي هم بيجن ازديبو نندك ملاتي ديبون البيدر كدا كربيدو امبري خوب دينا بابو كالت وانجي يكو جانغيرا غا هاري كاربو القلقوتي مانفيسيا وسف آغا وسف داقاو وجانغير آغايا اري اوان راس تاشاركي مازنجي قل ارمانيا وقل ملاتين دي كريا چونك ازديشك براسيبو تبيجن ازديجي طانقابو نبسر ارماني طانقابو ازديجي اوان دوكن قلت لازم هر كساكي ني مسرمان بت بيت بصرمان بت وقتي افملتا بيت وبري خوبدتا ترك بري خوبدتا ازيات في رنجيدا اتدي غوتيا دمي دجمني تهوالتا بي تي بو او هاردو هاريكاري اكو دوبكان ارمنو ازي لو ما هاريكاري تهفون و اواجي هاريكاري وان دوانجي هاريكوت كان جبيرنا كاين دي سام دبيجين الحمود را ازياجي بصدان اسكرين حمو شرو اسماعيل بك چنگال ده 2000 ارمنی خدان کرن هرش هاتن و گوتن ام دواب قلینین گوتن مجب قلینین ام چجارا دستاج وان برادرت خو ام برنادن چون کوانجی هاری کاریا مکریا القارسی و البازیده و الوانه و الارض الرومه و هر جه که های اوانجی هاری کاریا مکریا ایروکا ام بوین برا و پیتویا مادم اونا کفتینه تنگاویه ده پیتویا ام جی هاری کار بین الگلوانو دا کوب کن شهر 1917 هاتیه سرشنگاره گوتی ایروکه ام دی ازدیو ارمانی پیگ و قلین چون که بریار اما اوه که ارمانی بین قلاندن عباده کرن لیدر که دا ازدیو خو کره چپرک و دیجی دولت عثمالی سکنین دیجی والی موسیل سکنین که ادی نخاری چندین کس هات نکشتن و یک کسی ارمانی تلیایی بخونجی نبو گندت خود جدا هیلاتونو گو گندت ما بلاش ور رابن هاری کاریه که مازن نبس او که جمعیت تود بجیه هاتی او کرن هاری کاریه که مازن همو آلیا و هاتیا کار اینان اتویده میداد دمی حرب عالمیه که دانی وینا ارمنو
او ازیان داخله بله که که من امنها بزورن سر روا ازیان جسر حتا بر برمنستان رولات ام بیشن که رکی گله که چهتن ازدی در باز بونه شرن گله که گرینگ ازدی دیتنه دوی ریدا و تایبیتی گله چرا کنگم باس شرط کن البت کما جانگیر آقا قوات داوی تبرچاب گلو بالوی چه آقا داری هن ازیدی چه شرط در باز بونه دما کجا سرحد در باز ارمنستان رولات بونه جانگیر آقا گلک شراده و من او اماجه پوان همو شراده کریا کتبک ما چه کریا سر جانگیر آقا اکسر و صف بگیجی یعنی هر کتبک تقریبا 200 لاپر یعنی شرط گلک یت کرین دوان شراده راستا دولت روسی هاری کار بون دولت ارمنی پیرات هاری کار بون لی یکوی مرخاص و سنگی خود در شبی کی بون ازدی بون و مرخاص توان جد پیشش دیدی سا راست هر دو پفکاری لگلک بون لی ازدی ها جد سنگی خود در شبی و شر دکرن چی آلی اوسف بگی دابت یا انجی شعالی جانگیر آقا با هر کت آلیا کی با هر دو که مل بمل لگل ارمنیا شر کرینا دجی دولت عثمانی عثمانی ارچنده جد زانی گلک جاری عثمانی ها جی پچابه کی این حزی ای دجمناتیل ازیاد رینی چون که دگوتون هون هف کارن گل ارمانیا هنج وکوان کافرن اگر ارمانی کافر بین ازی دو جارا کافرن چون که دگوتین ارمانیا که ماسی کتاب هیا یا دینی گوتی و کتاب جنینا لی هون هاری کارن گلوان هون هاری کاریا یا ارمانیات کن ارمانی ایروکا دجمنت منه زینا دولت آمه جگ ببن زینا دولت عثمالی او دبجن امپراتوریت عثمالی او امپراتوریت مازن دینا جیگ ببن و ایدی دول امپراتوریت عثمانی نمیند لی هون ازدی هاری کارن گلک جاری افچنده شر رو هفت چون نبینا مرخاست ازدیا و جنرالت ترکی دا پیدا بونا گلک جاری لدف هفت روشتینا بو هندک پیمانا چکن دایمان افتایده متاتا کرن اشلای ترکاوه دگوتی هون دجمنت منا نکو ارمان چون که هون تاری کاریاونا که نشوابت ارمان خود دسته ما دانا گفت اون بترش ارمان ها هون سنگه خود دانا شاری فیدر که دا اوان جب حمو قواتا خو کاری هرشت مازم بینیتا و ایزیا اش گنده توان در بیخی نداری گلک جایی مثلا کنو که بیان که جوزل بگی جنرال که ترکی بو 20,000 مرخاست وی هبون جندیت وی هبون لگل ایزیا شار که ازی 300 سوار بون بان 300 سوارا راستی شرکی مازن کرل گل جوزل بگی پشت اینکه حتی کوکاری 142 کس جمانه اش جش جوزل بگی بکن ادا هنه بو چکی نخوش اشترکار را گوتی ازی بکارن ایرو که وی هف قاس اش ما بکجن دیسه اگر بینو بین شر گلی زیلانه گلی زیلانه طبعا شرکی نابو دنگ و همو کسی بحثی کریا از که ماما سعز کرده بویک پیر دیما حجی جندی طهار عمره کنن خاش بوشکینی یعنی گلک فراسی گلک گلکا نوی سر گلک انکو اف بحثا شر گلی زیلانه کری اف شر ادنی ازید تیده تنگاو دبنو بایو بارانت ایتو و زاقیر قیره زاروکاو هاوار جنکاو اذا هنه تده که ده و جیش ترکی خلکی ده کجد دمی قواتا جنگیر آغاد گتا ویده که گتا گلی زیلانه تویدر که ده شرکی مرخاصانت ایتا کرنو او دکارت تویدر که ده خلکی خو قرطال بکات یعنی خلاص بکات شوی تانگاو یا مزن راست گرک شوان شوات نکوشنو تانگاو دبن لی ازیا کاری تویدر که ده کم مرخاصانه شوی شری راست گلکات نکوشتن یعنی سر گلی زیلانه در یعنی گلی کیپ نابودنگه ام نقارین بجین کس نه حتا کشتن لی اوان چی تکرین؟ اوان زارو کت کشتن اوان جنش خورش خورد برن اوان جنت کشتن هر کسی که سزی لی اوی بلنگاس شد تلت کرن جیه داخیه ایرو کام دبینین هنده کس این و بر روانی شوان کسات کن کتر کابنو ازدیاجی انجی ارمانیا دک ظلم لواند کرد زیا دولت آوان جی بعد زیا نخوشیا بوان پیدا کرد یا انجید گوتن ارمانیا گلک تنگاوی الوان گندو ترکات کرن لوما
اف شرنه پیدا بون نخیر وسانه بو چونکه بری هنگی جی مگوتوا بری هنگی جی اگر به تاریخ دا بخونی باو واپید دوان جی چیت سیب کیا بین چیت روشکیا بین چیت حسنیا بین چیت محمد کیا بین ما که بینو بری خوب دین مالا کوک آغا جی یعنی کوک آغا شر من بگوت تا شر زریف زریف خاتونی یعنی افخورتی گوتنا حیدریا گوتا کوک آغا گوتا ورا تو میوانه منی اوش درام خود پر رد برکن مالاوی خوشکاوی اترواندن دمی خوشکاوی رواندن یعنی اتمال خود بی بی وجدانیه که مظن تا تکرن یعنی تعدیه که مظن تا تکرن سر ایزیا تا پشتی هنگی که شر زیف خاتونی دا پزارها کس اشوان و اش ایزیا تا کشتن و ایدی پشتی ویده چنده مالا کوک آغا راسی جک چون و حتا ایلو که جی دبینین تاریخا وان تاریخا که یا روسپی بو لی مخابنی و او کوک جک چون ام بینو بری خوب دینا شر و آنجی مرخاصیت ایزیا راستی مرخاص گله گله کن اگر بینو البر پر تاریخ دا ام و کلینه که مازم بکن دبینی نبصاده ها کس وکی از میرزا یعنی وک بسک زازا یعنی جانگیر آقا یعنی یوسف بگو خطیب بگی یعنی علی آقا سیب کی یعنی عبدال آقا سیب کی یعنی وک مگوتی آقاین ات حسنیا گلکن جوانا یوسف و بابی حسن و بابی روی تمر و حتی دیمایی که ممه خاص گلکتن و شر گرازدی شر ابنا همو چی بون؟ ابنا همو که شر توان ترکا بون راستندک شوانت عجماج بون بس براب ترجه چون که سر حد دا بون سر حد اوان نوینا ترکیا و عجما و دولتا یا روز دا بون زیدر که دا افشار همو چون که دائما ازی جداخیا جیتوان گندتوان دائما سر دامان آنا یعنی سر حدود آنا دامان هر چی تکی بت امی سر و در اینو که ام دبینین ده حتی ماش شوا گندت ما یت عراقی یعنی وینا کرده و عربا دم یه تنگاوی شد ام نیورا هر دو که دارن تنگاوی عربا ما افسری ملت کتی جیت ما جداخیا یعنی جیت ما دائما شر و تک دادان و نخوشی تدا پیدا دن دمی روسو و ترکات کرا شر گندت ازیا دبون آرماج دمی عجم و ترکات کرا شر گندت ازیا و دوارت ازیا دبون آرماج ویدر که دا مجبور دبون رابین بله بله تماشانن هجم بجن کو پرسکریک تف خطه هنگی چه بویه اخافتنا برز داود خطارجی حت قد کرن لین بجن کو پرزده آگاداری مستان جی بویار انسال آزار نسد چاره عطانی حجدا اصاجی مباسا شرن کو جانگیر آقا و ملت ازیدی دیت بو هنگی کرتاسی باسا و یکی جی حت کرن بله تماشانن هجم بیر بینم کو میوان ما بریا سکایپ دیروک ناسه که زیدی پرز داود خطاری بو هنه که پرسکره که تکنیکی چه بو نخافتناوی کت بو لحل بیت زیده و زیده آگاداری مستان که زیدی دما امپیریا عثمانیه ده چقاس چه افا دیتنه تایبیتی عشیرین مزن یا ایلین مزن یا ایزدیا ایلا کوک آقا ایلا علی آقا و ساجی ایلین حسنیا و زقریا یعنی ایلا جانگیر آقا و اصف بک بچه زوری دا درباز بونه زلمی دا درباز بونه و گیش نهاتان ارمنستان جیستار بونه یعنی دیرو که اکی اوسانه که هم گره که بینن برچاوی خواه که پیشاروژ خواهی بکار بناوا کن بال که هرگی هم دیرو که خواهی رو بیر بکن بحال بکن پیشاروژی نکار نوا کن بل تماشانن هجا سر ختمه هم جاره کش بیجن که مجار همه ای رو بویار این سال 1918 بو جمهوریت ارمنستان های اول حاطه آوا کرن اما که اکی میزن دوی کاری دا ملت ایزدی جی پیشانی تایبیتی که لکجارا پنس حاطه کرن اما که جانگیر آقا او صف بک و ملت ارمنی جی بشه کرنا مینه همه لارمنستان هیکل جانگیر آقا روانه های او ساجی نیو هیکل و صف بک تزاننگی ها انسیتوتا یا لشکری تا و ساجی مکتبک یا کتکی سرناوه جانگیر آقا دیسا زاننگی ها
لشکری در لرمنستان هی و ساجی هلبت امزانم موزیا سارترابات قلچه کی تایبتی بونا کسی نزیدی که برداری شهر بونه یعنی ده قیمت کرن زده و زده همجی گره که بیش بینن که نسل من نو بزن بن وان میرخواستی مک ها چه مک دانه ام گیشنه داویا برنامه خواه ام بیجن که بمینن خیلو خاشه دا بمینن تاویلالش دیوی حتان جاره که ما این بمجاره که نو